النبي صلوا عليه صلوات الله عليه وينال البركة كل من صلى عليه يا الله يا الله يا الله يا النبي صلوا عليه صلوات الله عليه وينال البركة كل من صلى عليه. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على حبيب رب العالمين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أتقدم لأجل الشكر والتقدير إلى سائر الحاضرين، وإلى خصوصا إلى صاحب البيت كي هجي سيد الوالد كي هجي عبد الحليم عبد الله، ثم خصوصا إلى ضيوفنا الكرام، أخص بالذكر الحبيب علوي بن عبد الله علي دروس اليمني، أطال الله بقاءه وحفظه الله ورعاه، آمين يا رب العالمين. فنقول له أهلا وسهلا، فالقلوب ترحب، أنتم لنا نعم الرجا والمطلب، عزت بكم هذا الديار وأرضها، أحشاؤها فيها إليها تذهب. وأنا كرئيس البرنامج ومقسم الأوقات سأقرأ لكم سلسلة برنامج في هذا الصباح، ألا وهي أولا قراءة التوسل الذي سيلقيه الحبيب نزار العدروس، وثانيا قراءة ياسين الذي سيقرأها سعادة الأخ عبد الله عامر خليلي، وثالثا قراءة التهليل التي سيقرأه الحبيب عبد الرحمن بعلي، ورابعا الدعاء أولا الذي سيقرأه كي هجي محمد بيضاوي رافعي، وثانيا الحبيب علوي بن محمد الحداد، وثالثا كي هجي سيد الوالد كي هجي عبد الحليم عبد الله يكين، وخامسا الموعظة الحسنة التي سيلقيها فخامة الحبيب علوي بن عبد الله علي دروس اليمني، ويقوم المترجم وهو الحبيب محمد بن عمر الحداد، المترجم الحبيب محمد بن عمر الحداد. نرجو من المذكورين أن يقوموا بمقامه على الترتيب. يجعلها ربي ساعة إجابة وساعة استجابة لنا ولكم، يقبلنا وإياكم أجمعين على ما فينا يوجهنا الخير، إنما توجهنا يقبل بوجه الكريم علينا، يحقق لنا ولكم الآمال وفوق الآمال وما لا تبلغه الآمال، ببركة سيدنا محمد بدر الكمال وأهلنا وأسلافنا من كمل الرجال. الله سبحانه وتعالى يجعلنا وإياكم مقبولين فائزين ظافرين، يعيد علينا هذه الأيام وأمثالها بالخيرات والبركات والأنوار والأسرار، يجعلها ساعة مباركة علينا وعلى أهل بيوتنا أجمعين، وإلى حضرة النبي سيدنا محمد صلى الله عليه وسلم. الفاتحة.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أندعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون
فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون أفضل الذكر فاعلم أنه لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله لا إله إلا الله على النبي سلام الله اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد يا ربي صل عليه وبارك وسلم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله وبحمده سبحان الله يا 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 الله اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين البت ويذكر والزلزال من قلبهم والمعمل من تدعمنا هؤلاء بسعيمة بقولنا سم الله جم الله الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين وإلهكم إله واحد لا إله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات من ذا الذي يشفع عنده لا بإذنه يعلم ما بين أيديهم ما خلفهم ولا يحيطون بشيء من علم إلا ما شاء ويشفع السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد لم يكن له بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد لم يكن له بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد في الأولين والآخرين اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد في النبيين والمرسلين اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد في الملأ الأعلى إلى يوم الدين
اللهم أوصل وتقبل واجعل ثواب ما قرأناه من القرآن العظيم وما هللناه وما قلنا من يا الله يا الله وما سبحنا وما استغفرنا وما صلينا على النبي محمد صلى الله عليه وسلم هدية واسلة وبركة شاملة ورحمة نازلة نهديها ونقدمها إلى روح سيدنا وحبيبنا وشفيعنا رسول الله محمد بن عبد الله وعلى جميع آبائه وإخوانه من الأنبياء والمرسلين وعلى جميع أصحاب رسول الله وآل بيت رسول الله وتابعهم وتابع التابعين لهم بإحسان إلى يوم الدين ثم إلى رسول المهاجر الله أحمد بن عيسى والأستاذ العظم الفقيه المقدم محمد بن علي بعلوي والمقدم الثاني عبد الرحمن السقاوي سيد المرسل المسلم العنوان ثم إلى ركود بالأنفاس الحمام عبد الرحمن الطاشي علي بن عبد الله باراس ثم إلى فخر الوجود الشيخ أبو بكر بن سالم ثم إلى ركود بالأنفاس ركود بالإرشاد وغوث العباد والبلاد الحبيب عبد الله بن علي محمد الحداد إلى رسول سلطان ملالح عبد الله بن عبد العيدروس وأهل جنبل أهل البقيع أهل الفريد أهل الأجمعين وأصول مفرم وجميع ساداتنا لأبي علوي وأصول مفروهم ثم إلى روح من اجتمعنا هنا بسببه عبدك الفقير المرحوم كي حاجي عبد الله يكين وأصول وفروعهم وفروعهم ثم إلى أرواح والدينا والديكم وأمواتنا وأمواتكم وأموات المسلمين أجمعين اللهم بلغ ثواب ذلك منا إليهم اللهم اجعله فكاكا لهم من النار وسترا لهم من النار وفداء لهم من النار ونجاة لهم من النار وأم الجميع بالرحمة والمغفرة والرضوان فسح الجنان يا حنان يا منان يا قديم الإحسان ربنا اغفر لنا والإخوان الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا الذين آمنوا ربنا إنك رؤوف رحيم واجعلنا والحاضرين ممن نديت بقولك يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي اللهم إن مغفرتك أوسع من ذنوبنا ورحمتك أرجى إننا من أعمالنا اللهم إن مغفرتك أوسع من ذنوبنا ورحمتك أرجى إننا من أعمالنا اللهم إن مغفرتك أوسع من ذنوبنا ورحمتك أرجى إننا من أعمالنا ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار أدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا قهار يا ستار يا رب العالمين صلى الله على سيدنا محمد بشير النذير وسراج المنير وعلى آله وصحبه وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين ربنا تقبل منا بحرمة الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم إنا نسألك خير هذا اليوم وخير ما فيه وخير ما قبله وخير ما بعدها أعوذ بك من شر هذا اليوم وشر ما فيه وشر ما قبله وشر ما بعدها اللهم ما أصبح بنعمة أو بأحد من خلقك فإنك اللهم ما أصبح بنعمة أو بأحد من خلقك فمنك وحدك لا شريك لك فلك الحمد ولك الشكر على ذلك ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم بسر سورة الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا يا رب لك الحمد كما ينبغي لجلالك وعظيم سلطانك اللهم صل وسلم على سيدنا محمد وعلى ال سيدنا محمد اللهم انا نسالك العفو والعافيه والمعافاه الدائمه في الدين والدنيا والاخره اللهم انا نسالك من خير ما سالك منه عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم وعبادك الصالحون ونعوذ بك مما استعاذك منه عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم وعبادك الصالحون وأنت المستعان وعليك البلاغ ولا حول ولا قوة إلا بالله ربنا اغفر لنا ولوالدينا وارحمهما كما ربيانا صغارا
ربنا هب لنا من أزواجنا وذريتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم الحمد لله للتلبي عجلان الحمد لله تلاوت مره الحمد لله تألبي أني بجلبي برؤى نبي محمد برؤى الحبيب الوي عبد الله حسين الإدروس الحمد لله دنتن Abdina Tu'una Ta'ala Tambola Allah Beti Abba Ummi Ya Abdullah Yati Tambola Allah Beti Jail Amita Irsad Hashim Allahumma salli ala Muhammad Allahumma salli alaihi wa sallim Al-Fatiha. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي جعل في أمة النبي محمد صلى الله عليه وسلم رجالا يقتدى بهم. Alhamdulillah, tamu kita Al-Habib Alwi bin Abdullah bin Husain Al-Idrus memulai tausiahnya dengan membuka dan mengatakan segala puji bagi Allah Subhanahu wa taala yang telah menjadikan pada umat Nabi Muhammad sallallahu alaihi wasallam ini manusia-manusia teladan untuk dijadikan panutan. Qala fi haqqihimul haqq subhanahu wa ta'ala rijalun sadaqu ma 'ahadu Allah alaihi faminhum man qada nahbahu wa minhum man yantazir wa ma baddalu tabdila. Allah Subhanahu wa taala telah mengisyaratkan dan menyebutkan tentang mereka di dalam firman-Nya. Di antara kaum mukminin ada para rijal, manusia-manusia yang hebat. Di antara mereka yang telah selesai menunaikan tugas-tugasnya. Dan di antara mereka masih ada dan terus istiqamah menunaikan tugas-tugasnya dan tidak keluar dan tidak merubah jalannya Allah Subhanahu wa taala. La tulhihim tijaratun wala bay'un an dzikrillahi wa iqamis salati wa ita'iz zakah. Tidak melalaikan mereka dari berzikir kepada Allah dan menunaikan salat, dunianya tidak melalaikan mereka. Ya Rabb ij'alna fihim wa minhum. Ya Allah, jadikan kami semua di antara golongan-golongan yang mulia ini. Ya Rabb la tahrimna barakatahum. Ya Allah, jangan haramkan kami daripada keberkahan mereka. Ya Rabb fi zumratihim ihsyurna. Ya Allah, dalam kelompok mereka giring kami. Wa ma'a sayyidihim wa maulahum adkhilna. Bersama pemimpin mereka masukkan kami. La yakhlu zamanun min al-azminati min amthali haula'ir rijal. Tidak pernah kosong di setiap zaman daripada orang-orang mulia seperti mereka. ومن ظن أن زمان من الأزمنة قد انتهى أو أن الرجال فيه قد انتهوا فقد أخطأ. Barang siapa mengira di suatu zaman tidak ada orang-orang soleh, tidak ada wali-walinya Allah, berarti dia telah salah di dalam menyangka. إلا أنهم بين من هو ظاهر ومن هو مستور. Hanya saja mereka itu ada yang tampak, ada juga yang tidak tampak. يقول قوم عن هداهم ضلوا قد عدموا في عصرنا وقلوا فقل لهم كلا ولكن جلوا عن أن تراهم أعين الجهال.
Berkata sebagian mereka, sungguh di zaman kita sudah tidak ada lagi orang-orang yang dekat kepada Allah. Katakan, tidak, salah, mereka itu ada. Hanya saja mata-matanya orang yang bodoh tidak bisa melihat mereka. فكيف يخلو عالم الشهادة عنهم وهم فيه الهداة القادة قد حفظ الله بهم عباده وصانهم في سائر الأحوال. Bagaimana mungkin suatu zaman tidak akan ada daripada kelompok mereka, padahal mereka itu adalah lampu yang memberikan petunjuk dan memberikan hidayah kepada manusia. بهم يحفظ الله البلاد والعباد. Bahkan dengan adanya mereka, Allah menjaga daripada hamba-hambanya dan daripada daerah-daerah. كما قال الإمام الحداد ولولاهم بين الأنام لدكدكت جبال وأرض لارتكاب الخطيئة. Sebagaimana diungkapkan oleh Al-Imam Al-Haddad, seandainya bukan karena keberadaan mereka para aulia, maka niscaya gunung-gunung akan dibenturkan dan akan terjadi kehancuran di muka bumi. تبكي القلوب والعيون على فراقهم. Menangis hati ini dan mata ini atas perpisahan dengan mereka. وتشتاق الآذان إلى سماع حديثهم. Telinga kita rindu untuk mendengarkan ucapan-ucapan mereka. أوقاتهم لله معمورة. Waktu-waktu mereka semuanya makmur untuk Allah. إنما مرت أوقاتهم في ذكر وعبادة لربهم. Mereka telah melalui waktu-waktunya dihabiskan di dalam berzikir dan beribadah kepada Tuhannya. وفاتني من خيار الناس كم رجل ما فارق الذكر طول العمر والكتب بكاء ليلته سجاد خلوته من خوف مالكه يستعذب التعب. Sungguh aku telah kehilangan daripada orang-orang mulia yang mana masa hidupnya dihabiskan menangis karena Allah Subhanahu wa taala, dihabiskan di dalam menuntut ilmu dan mensyiarkan ilmunya Allah serta membaca kitab-kitab. كما يستعذب أهل الدنيا التعب من أجل دنياهم فإنهم يستعذبون التعب من أجل ربهم وخالقهم. Mereka yang telah menghabiskan waktunya berjerih payah, susah payah, bermunajat dengan Allah, merasakan kelezatan dengan Allah Subhanahu wa taala, sebagaimana orang ahli dunia bersusah payah banting tulang di dalam mencari dunianya. ذاقوا حلاوة مناجاة ربهم. Mereka telah merasakan kelezatan di dalam bermunajat dengan Tuhannya, فهاموا في حب خالقهم. sehingga fana di dalam kecintaannya. وانخلعوا عن أجسامهم إلى أرواحهم. Dan mereka telah terpisah daripada jasad dan arwahnya. فهم أجساد تمشي في الأرض وأرواح تطير إلى علاها بأجنحة الغرام المقعدية فتسرح في رياض من جنان وتأويل القناديل المضية. Mereka memang jasadnya berjalan di muka bumi, tapi arwah-arwahnya telah terbang dengan sayap cinta menuju surga-surganya Allah Subhanahu wa taala yang tinggi. فلم يأخذ قلوبهم عن الله شيء ولا حتى تذكر الجنان. Dan mereka tidak ada suatu pun yang merubah atau memberikan sesuatu kepada hati mereka, hanya saja isinya hati mereka adalah Allah Subhanahu wa taala. يقول سيدنا الإمام العيدروس العدني لو قيل لي آخر الليل أن الجنة بجانب بيتك ما خرجت لأنظر إليها من شدة ما ألاقيه من حلاوة مناجاة ربي. Berkata Al-Imam Al-Idrus Al-Adni, kata beliau, seandainya dikatakan kepada aku di saat aku bermunajah di Qiyamul Lail di tengah malam, dikatakan ada surga di luar rumahmu, maka aku tidak akan keluar dari rumahku untuk melihat surga itu, karena kelezatan yang sedang aku rasakan di saat bermunajah menghadap kepada Allah. وقال ما غمني شيء منذ 30 سنة إلا طلوع الفجر. Dan 30 tahun kata beliau, tidak ada yang membuat aku sumpek seperti terbitnya waktu fajar. وهو الذي كان في ليلة من الليالي يذوق حلاوة مناجاة ربه فسمع صياح الديك فغضب وقال ديك اسكت ليتك خرس لا تفرق بين ألفين. Di mana pernah beliau ketika bermunajat di suatu malam dengan Allah, tiba-tiba mendengar suara ayam berkokok yang menandakan
artinya waktu subuh sudah akan datang. Beliau mengatakan, wahai ayam, seandainya engkau ini bisu dan diam, jangan kau pisahkan antara seorang kekasih dengan yang dikasihinya. وهذا المعنى قد ذاقه أصحاب النبي محمد. Dan makna yang seperti ini sungguh telah dirasakan oleh para sahabat-sahabat Nabi Muhammad sallallahu alaihi wasallam. جعفر الطيار أخذته الملائكة لتدخله الجنة. Sayyidina Ja'far At-Tayyar telah diambil oleh malaikat ketika wafat untuk dibawa ke surga. وصل عند باب الجنة. Ketika sampai di pintu surga, قال للملائكة توقفوا. berkata kepada malaikat, berhenti dulu. إلى أين تأخذونني؟ Kemana kamu mau bawa saya? قالوا إلى الجنة. Ke dalam surga, إلى النعيم الأبدي. ke dalam kenikmatan yang kekal. قالوا حبيبي محمد. Lalu ditanya, kekasihku Nabi Muhammad, إيش أعمل بالجنة وما فيها حبيبي محمد؟ buat apa aku masuk surga kalau tidak ada kekasihku Nabi Muhammad? أنا ما عرفت الجنة إلا بحبيبي محمد. Aku tidak tahu surga kalau bukan kekasihku Nabi Muhammad. ردوني أريد أن أنظر إلى حبيبي محمد. Kembalikan saya, aku ingin melihat kekasihku Nabi Muhammad. فردته الملائكة Maka dibawa kembali oleh malaikat حتى رأى وجه رسول الله فهدأ sampai melihat wajah Rasulullah sallallahu alaihi wasallam dan menjadi tenang وسلم على رسول الله. dan mengucapkan salam kepada Rasulullah. ورسول الله في المدينة يقول وعليك السلام ورحمة الله وبركاته. Di saat Rasulullah di Madinah, Rasulullah menjawab salamnya waalaikumsalam warahmatullahi wabarakatuh. سأله الصحابة يا رسول الله على من ترد السلام؟ Sahabat bertanya kepada Rasulullah, ya Rasulullah, menjawab salam siapa engkau? قال على جعفر بن أبي طالب. Kepada Ja'far ibnu Abu Talib. أبى أن يدخل الجنة حتى يسلم علي. Dia tidak mau masuk surga sampai datang kepadaku dan mengucapkan salam. هؤلاء أهل المحبة. Mereka lah orang-orang yang ahli mahabbah. هؤلاء أهل الاتصال. Mereka lah orang-orang yang memiliki sambungan. ونحن وإياكم اجتمعنا في هذه الحولية المباركة لنذكر رجل عاش من أجل الدين. Dan kita semuanya pagi hari ini berkumpul dalam acara hall ini tidak lain untuk mengenang seseorang yang telah menghabiskan hidupnya berjuang di dalam agama. وحق لمن عاش من أجل الدين أن يكرم في حياته وبعد وفاته. Dan orang yang telah menghidupkan berjuang di dalam agama memang berhak untuk dimuliakan di masa hidupnya dan setelah wafatnya. لا خير في أمة لم تعرف قيمة علمائها. Tidak ada kebaikan kalau umat ini tidak mengetahui keagungan ulamanya. وإنما أهلك الأمم السابقة ابتعادهم عن علمائهم. Sesungguhnya banyak umat zaman terdahulu celaka karena mereka tidak mengagungkan dan menghormati ulamanya. ولن تفلح هذه الأمة إلا بالتفافها حول علمائها. Dan tidak akan sukses umat ini kecuali semuanya mendekat kepada ulamanya. وإنما كان الأوائل لهم أثر في هذه الحياة لأن لهم اتصال برجال السند إلى النبي محمد صلى الله عليه وسلم. Orang-orang terdahulu sungguh telah sukses di dalam hidupnya karena mereka itu memiliki sambungan yang kuat dengan Nabi Muhammad sallallahu alaihi wasallam. ونالتهم رعاية الأولياء الأحياء والأموات. Dan mereka telah meraih daripada pertolongan para aulia baik yang hidup dan juga yang telah wafat. يقول سيدنا الإمام الحداد عرض علي حال سيدنا عبد القادر الجيلاني فصرفت إلى أحمد بن زين الحبشي لما أملاني به الإمام العيدروس. Berkata Al-Imam Abdullah bin Alwi Al-Haddad, telah ditawarkan kepadaku halnya Syekh Abdul Qadir Al-Jilani, tapi aku salurkan kepada muridku Al-Habib Ahmad bin Zain karena aku telah merasa cukup dan sangat banyak daripada halnya Al-Imam Al-Idrus. وقال الإمام أحمد بن زين عرض علي حال الإمام عبد القادر الجيلاني فصرفت إلى أحد طلابي لما أملاني به الإمام الحداد. Dan berkata Al-Imam Ahmad ibn Zain, sungguh telah ditawarkan kepadaku halnya Syekh Abdul Qadir Jilani, tapi aku alihkan kepada salah satu daripada muridku karena aku telah merasa sangat cukup dengan halnya guruku Al-Imam Al-Haddad. عرفوا كيف يستمدون. Mereka tahu bagaimana caranya mengambil madad pertolongan. وكيف يتصلون. Bagaimana caranya menyambung. سلسلة إسناد ذهبية إلى النبي محمد. Silsilah yang bersambung dengan mata rantai emas kepada Nabi Muhammad. قل لي من أراد أن يقطع الأمة اليوم عن الإسناد إلى من مرجعيتك؟
Katakan kepada orang-orang yang ingin memutus sambungan kepada Nabi Muhammad sallallahu alaihi wasallam, kepada siapa kalian akan bersambung? ومن هم شيوخك Siapa guru-guru kalian? وعن من تلقيت الأدب Kepada siapa kalian akan belajar adab? وعن من أخذت العلم. Kepada siapa kalian akan mengambil ilmu? ليس لك ارتباط برسول الأمة وتدعي المعرفة. Kalian tidak punya sambungan dengan Rasul yang membawa umat ini lalu kalian mengaku bercinta. وتأتي تعترض على رجال الإسناد. Lalu kalian banyak menentang kepada ulama-ulama yang mempunyai sanad dengan Rasul. أب يتلقى عن أبيه وهكذا فيا لك من آباء كرام وأجدادي. Seorang ayah yang mengambil ilmu kepada ayahnya dan kakeknya bersambung sampai Nabi Muhammad. عاشوا من أجل إيصال الخير لهذه الأمة. Mereka hidup untuk menyampaikan kebaikan ini supaya tersebar di tengah-tengah umat. عسى الله يربطنا بهم في الدنيا والآخرة. Semoga Allah ikatkan kita semua dengan mereka di dunia dan di akhirat. الارتباط بهم ارتباط بسيدهم محمد. Berhubungan dengan mereka hakikatnya berhubungan dengan Nabi Muhammad. سلسلة آل البيت النبوي. Silsilah daripada keluarga Rasulullah. سلسلة أهل العلم المرتبطة بآل بيت النبي صلى الله عليه وسلم. Silsilah para ulama ahli ilmu yang bersambung dengan Nabi Muhammad sallallahu alaihi wasallam. هؤلاء هم الذين لهم الشرف في الدنيا ولهم المنزلة العالية يوم القيامة. Mereka lah yang mempunyai kemuliaan di dunia dan kedudukan yang tinggi di hari kiamat. عاش في الدنيا كثير من أهل المقامات الظاهرة من مقامات الدنيا. Banyak orang daripada yang memiliki kedudukan-kedudukan yang tinggi dalam urusan dunia. بعد موتهم هل يذكرهم أحد؟ Apakah setelah mereka wafat mereka dikenang seperti ini? أين ذهبوا؟ Kemana mereka pergi? دول ذهبت. Bahkan negeri-negeri telah pergi. قد نسيهم الناس. Dilupakan oleh manusia. وربما ذكروا مساوئهم. Bahkan mungkin yang dikenang hanya kejelekan-kejelekannya. لكن هؤلاء الرجال لهم آلاف السنين ولا زلنا نذكرهم. Bahkan tetapi banyak di antara orang-orang mulia, ulama, aulia ribuan tahun masih dikenang. تعرف لماذا؟ Tahukah kenapa? لأن ذكرهم مرتبط بذكر الله. Karena mereka itu bersambung dengan Allah yang Maha Kekal dan itulah diingat. وهي لسان الصدق الذي دعا بها إبراهيم. Dan itulah lisan yang jujur yang telah pernah didoakan oleh Nabi Allah التي Ibrahim. يبقيها الله الذكر الحسن في الأمة. Yang telah Allah Subhanahu wa taala menjadikan kekal peringatan yang baik di tengah umat ini. فإن ذكرناهم ترحمنا عليهم. Karena itu kita menyebutkan ucapan rahmat kepada mereka. ولا يكفي مجرد الذكر. Dan tidak cukup kita hanya mengenang saja. بل طريقهم تنادينا. Tetapi kita juga keadaan mereka memanggil kita. منهجهم ينادينا. Jalan mereka mengajak kita. أماكنهم تنادينا. Tempat-tempat mereka mengundang kita. يا عبد الله لا تأخذك يمنى ولا يسرى عن طريق هؤلاء الرجال. Wahai hamba-hamba Allah, jangan sampai kalian melenceng keluar daripada jalan mereka para aulia Allah. اسلك مسالكهم. Jalanlah di jalan mereka. واتبع مذاهبهم. Ikutilah mazhab-mazhab mereka. وارتبط بهم. Sambunglah dengan mereka. اليوم تدعونا دعاوي من الشرق ومن الغرب نخرج عن طريق أهلنا. Sekarang banyak ajakan-ajakan dari barat dan timur untuk mengajak kita keluar daripada jalan mereka. وننحرف عن طريق أسلافنا. Untuk keluar daripada jalan salaf kita. بحجة التقدم. Dengan alasan kepopuleran. أو بحجة الفهم. Atau dengan alasan pemahaman. وهل في الوجود فهم أعظم من فهم محمد؟ Adakah di jagat raya ini yang lebih mulia daripada pemahamannya Nabi Muhammad? أنت تريد مع من في حياتك هذه؟ Kalian ingin bersama siapa dalam kehidupan يجيك kalian ini? كافر وإلا فاسق يجيب لك شيء من هذه المظاهر ويضحك عليك يقول لك هذا التقدم تتبعه؟ Datang orang-orang kafir yang menawarkan suatu kemajuan-kemajuan lalu kalian ikuti? وطريق محمد؟ Lalu jalannya Nabi Muhammad? من يتبعها؟ Siapakah yang akan mengikuti? أفي الوجود شرف في اتباع أحد أفضل من اتباع سيدنا محمد؟ Adakah di alam ini yang lebih mulia daripada mengikuti jalannya Nabi Muhammad? أخرج من عقلك إن كان عقلك يخاطبك ويقول لك أن هناك شرف في اتباع أحد غير سيدنا محمد فإنك مخطئ. Keluarkan dari akalmu semua pemikiran. Kalau ada yang mengatakan lebih mulia daripada jalannya Nabi Muhammad SAW, keluarkan itu karena itu salah. أدرك نفسك Tolonglah diri kalian. قبل أن يأتيك الموت.
sebelum datang kematian. وأنت على فكر مخالف للفكر الصحيح. Sehingga pikiran kalian masih menentang dengan pemikiran yang benar. وعاد قلبك ما تعلق بالنبي محمد. Apalagi hati ini masih belum nyambung kepada Nabi Muhammad. وعادك ما عرف الطريق النبي محمد. Bahkan belum tahu jalannya Nabi Muhammad. شرفك في اتباعه. Kemuliaan kita di dalam meneladani. كل ما سوى سيدنا محمد يوم القيامة يداس بالأقدام. Semua selain Nabi Muhammad di hari kiamat akan berada di bawah dan hina. ولا ترتفع إلا راية رسول الله. Tidak akan berkibar kecuali benderanya Rasulullah. هنيئا لمن دخل تحت ذلكم اللواء. Beruntunglah orang-orang yang masuk di bawah panjinya Rasulullah. والله إنه الشرف الحقيقي. Demi Allah, disitulah kemuliaan yang hakiki. تلكم العزة. Disitulah keagungan. ولله العزة ولرسوله وللمؤمنين. Milik Allah Subhanahu wa taala kemuliaan dan rasulnya serta kaum mukminin. تعرف العزة؟ Tahukah kemuliaan? تعرف الكرامة؟ Tahukah keagungan? عندما يقال لك ادخل مع سيدنا محمد. Ketika dikatakan kepada kalian masuk surga bersama Nabi Muhammad. هنا أنت من أهل العزة. Disitulah kalian orang yang mulia. وأنت من أهل الكرامة. Disitulah kalian orang menjadi yang لكن terhormat. الويل لي ولك إن ذهب بنا إلى غير طريق سيدنا محمد. Tetapi alangkah celakanya kalau nanti kita berada di jalan bukan jalannya Nabi Muhammad. ما تغني عنا الأموال. Tidak akan manfaat harta kita. ما يغني عنا الدنيا وما فيها. Tidak akan bermanfaat dunia dan seisinya. إذا بعدنا من حوض سيدنا محمد. Apabila kita dijauhkan dari telaganya Nabi Muhammad. ألا تريد أن تشرب من حوضه؟ Bukankah kalian ingin untuk minum dari telaganya Rasulullah? ألا تريد أن تصافح يده؟ Bukankah kalian ingin salaman dengan tangan suci Rasulullah? ألا تريد تقبيل اليد الشريفة؟ Bukankah kalian ingin mencium tangan mulia Rasulullah? بما ينال الإنسان ذلك؟ Dengan apa kita bisa meraihnya? ليس بالتمني Bukan dengan angan-angan, ولكن بالاتباع والاقتداء. tetapi dengan mengikuti dan meneladani, بصدق المحبة. dengan jujur dan cinta, برفض كل دعوة مخالفة لدعوة سيدنا محمد. dengan menolak semua ajakan yang bertentangan dengan ajarannya Nabi Muhammad. هنا الكرامة. Disinilah keagungan. وقد مشى سلفنا على ذلك. Dan sungguh para pendahulu kita telah jalan di jalan ini. حاول أن يخالفهم وأن يخرجهم عن الطريق لكنهم كانوا أصحاب ثبات. Banyak juga di antara mereka yang ingin membuat mereka melenceng dari jalannya Rasulullah, tapi mereka itu kekar kokoh berjalan di jalannya أنا Rasulullah. لا أتكلم عن علمائهم فحسب بل حتى عوام الناس منهم كانوا أهل ثبات. Saya tidak hanya berbicara tentang mereka para ulamanya, bahkan para awam-awam zaman dahulu mereka juga kokoh di dalam memegang jalan ini. تقدر تزعزع الجبل؟ Kalian mampu bisa untuk menggoncangkan gunung? لو قدرت أن تزعزع الجبل لن تستطيع أن تزعزع الإيمان داخلهم. Kalau kalian mampu bisa menggoncangkan gunung atau merobohkan gunung, kalian tidak akan mampu menggoncangkan iman yang berada di hati-hati mereka. أيام الحكم الشمولي في حضرموت وأيام وجود الشيوعية وغيرهم من الإرشادية كان واحد منهم رأى بعض الأعوام يريد يزور في زنبل. Dahulu di zaman komunis di Hadramut, ketika ada sebagian orang yang ingin melarang para manusia-manusia berziarah ke pemakaman daripada aulia Allah yang dinamakan Zambal, وكانت السلطة بأيديهم. dan di saat itu mereka yang berkuasa, وكان من يخالفهم يقتلونه. yang menentang kepada mereka akan dibunuh, والناس في خوف شديد منهم. dan banyak manusia takut dari mereka. جاء أحدهم إلى هذا العامي وهو يريد يزور الفقيه قال له تعال أين تريد؟ Datang salah seorang di antara mereka komunis tadi menemui orang awam yang sedang akan ziarah. قال له أنا أريد أزور سيدنا الفقيه المقدم سيدنا عبد الرحمن السقاف سيدنا عبد الله بكر العيدروس أهل زنبل أريد أزورهم. Dikatakan oleh si awam tadi, aku ingin berziarah ke makam Faqihil Muqaddam, ke makam Habib Abdurrahman Segaf, ke makam Habibullah itu, ingin ziarah kepada mereka. قال له أنت مجنون؟ Dikatakan, kamu gila? تزور هؤلاء؟ Berziarah kepada mereka? هؤلاء كلهم في النار. Mereka itu semuanya di neraka. قال له عجيب كلهم في النار. Dikatakan oleh si awam ini, ajib, mereka di neraka? قال له أيوة في النار. Iya, di neraka, kata yang komunis tadi. الفقيه المقدم في النار. Faqihil Muqaddam di neraka. سيدنا عبد الرحمن السقاف سيدنا الإمام كلهم في النار. Sayyidina Abdurrahman Segaf, Sayyidina Idrus di neraka semua. قال له كلهم في النار. Dikatakan oleh komunis tadi, iya semuanya di neraka. قال له عجيب أول مرة أسمع هذا الكلام. Kata si awam, baru dengar saya ini. لكن الجنة فين؟
فين الجنة؟ Tapi di mana surga itu? قالوا الجنة عندنا. Lalu dikatakan oleh si komunis tadi, surga itu ada pada kami. الجنة معنا نحن. Surga bersama kami. نحن على طريق الجنة. Kita berada di jalan surga. عجيب. على طريق الجنة وترون الناس كلهم كفار. Aneh ini kata si orang awam. Kamu punya surga dan semua orang ini akan masuk neraka? قال له أيوة الجنة معنا تتبعنا تروح الجنة تتبع هؤلاء تروح النار. Kata si komunis tadi, ya kalau kamu ingin masuk surga ikut kami. Atau kalau kamu berziarah ke sana ikut mereka, kamu akan masuk neraka. الرجل يعرف أن هذا الرجل قد يبطش به. قال له جزاك الله خير أول مرة أسمع هذه المعلومة جزاك الله خير أخبرتنا بها. Orang ini baru tahu kalau si komunis tadi akan membunuhnya atau menyiksanya. Lalu dikatakan oleh si orang awam ini, terima kasih banyak atas ilmu yang kamu berikan. ومشى اتجاه زنبل. Lalu awam ini terus jalan dan menuju ke pemakaman Zambal. قال له إيه تعال ما تريد معنا؟ Lalu dikatakan, kamu ini tidak ingin bersama kami? غضب هذا العامي. Maka marah ini si orang قال awam له ini. اسمع. Dengarkan kata orang awam ini. أنا أريد النار مع الفقيه ومع السقاف ومع العيدروس والجنة حقك أعطها أمك. Kata si orang awam ini, lihat bagaimana kokohnya kekuatan pendirian dan imannya. Aku ingin bersama Faqihil Mugaddam, bersama Abdurrahman Segal dan mereka para waliullah, walaupun di neraka, surgamu makan kamu sama ibumu semua dan keluargamu. إيمان ثابت. Keimanan yang kokoh. رغم أنه يعرف أن الرجل قد يقتله. Walaupun dia tahu dia bisa dibunuh oleh orang ini. لكن ما يهمه قال إن كان هؤلاء في النار أنا أريد معهم. Tapi tidak peduli. Dikatakan kalau mereka di neraka aku akan bersama mereka. وقالها الشافعي قبل ذلك. Dan Imam Syafi'i juga pernah mengucapkan sebelumnya. إن كان رفضا حب آل محمد فليشهد الثقلان أني رافضي. Seandainya cinta kepada keluarga Nabi Muhammad SAW itu Rafidi, saksikan semua yang berada di alam ini aku adalah Rafidi. هؤلاء أهل ثبات مع الله. Mereka lah orang-orang yang tabah kokoh kepada Allah. واليوم يتشكك الواحد في سلفه وفي طريقة أهله وفي طريقة والديه على كلام يأتي من الشرق أو من الغرب من جهال لا يعرفون حتى يقرؤون الفاتحة. Tapi sekarang kita banyak dipengaruhi oleh ucapan-ucapan untuk meragukan mereka, para salaf-salaf kita, para sesepuh dan orang-orang tua kita. Ucapan ajakan yang dari barat dan timur untuk melemahkan keyakinan kita. أين ذهب الإيمان؟ Kemana iman ini? كان سيدنا الإمام علوي بن عبد الله بن شهاب الدين له اعتقاد قوي بسلفه. Dahulu Al-Imam Al-Habib Alwi bin Abdullah bin Shahab mempunyai keimanan dan keyakinan yang sangat hebat kepada salaf-salafnya. وكان ما يمر عليه اليوم إلا ويزور أسلافه. Tidak berlalu satu hari saja kecuali dia berziarah kepada salafnya. جاء إليه السيد عبد الرحمن بن شيخ الكاف قال له يا حبيب نريدك تزور بنا في التربة. Datang kepadanya Sayyid Abdurrahman bin Syekh Al-Kaf mengajak beliau untuk berziarah. مع بداية ظهور السيارات في حضرموت. Pada awal-awal munculnya adanya mobil di saat itu di Hadramut. وقال له يا حبيب بغيت تطلع معي في السيارة. Dikatakan Habib, kami ingin kau naik bersama kami di mobil ini. قال له أهل تريم كلهم يطلعون في السيارات؟ Apakah ahlu tarim semuanya akan masuk dalam satu mobil? قال له لا. Tidak. قال أنا علوي بن عبد الله بن شهاب طلعت في السيارة وشافونا أهل تريم بسبب فتنة في البلاد. Kata Habib Alwi, kalau saya naik mobil ini baru ada muncul satu dua mobil akan membuat fitnah di Tarim nantinya. قال له أنت أقدم بالسيارة حقك إلى زنبل وأنا بجي على رجلي. Kamu silahkan jalan dengan mobilmu dulu ke Zambal, saya akan jalan kaki. قال له يا حبيب الطريق بعيدة نحن بنوصل قبلك وأنت بتتعب وقت الظهر. Habib, jalannya ini jauh, Zambal jauh dan kamu akan capek. Kami akan datang sampai dengan sebentar, tapi kau akan lama untuk sampai. وكان في شدة الظهر في شدة الحر في حضرموت. Pada saat itu sebelum zuhur sangat panas, musim panas di قال له Hadramut. الحبيب علوي أنت أخرج ولا يهمك. Kata Habib Alwi, kamu jalan dulu dan jangan khawatir. خرج عبد الرحمن بن شيخ الكاف بحقه السيارة وصل إلى زنبل حصل الحبيب علوي بن شهاب قدوا قدامه عند الفقيه. Ketika berjalan Habib Abdurrahman Al-Kaf ini dengan naik mobilnya, sebelum dia sampai di Zambal ternyata Habib Alwi sudah berada di sana duluan. لأنهم ما يمشون بأرجلهم. Karena mereka tidak berjalan dengan kakinya, هذه أرواحهم تطير. tetapi dengan arwahnya mereka terbang. والأرض تنطوي لهم. Dan bumi ini berlipat untuk mereka. أنت ما قرأت قول ربك لهم ما يشاءون عند ربهم. Bukankah di dalam Al-Quran Allah telah sebutkan bagi mereka apa yang mereka maukan? إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم
في الحياة الدنيا وفي الآخرة يأتيهم المدد. Orang-orang yang telah mengatakan Tuhan kami Allah dan beristiqamah, maka mereka mendapatkan pertolongan daripada Allah Subhanahu wa taala. Kami pelindung-pelindung kalian, tidak ada takut bagi kalian di dunia dan di akhirat. حد يستبدل بهؤلاء غيرهم؟ حد يستبدل بهؤلاء غيرهم؟ Apakah kita akan mengganti orang-orang mulia seperti mereka dengan yang lainnya? هؤلاء الأولياء والصالحين من أحب إلى الله منهم؟ Mereka para aulia Allah, orang-orang yang soleh yang dekat kepada Allah, siapa yang lebih berhak untuk kita cintai daripada mereka? ونحن اجتمعنا وإياكم في حولية هذا الشيخ عبد الله يقين الذي أمضى حياته كلها خدمة لله وللدين. Kita saat ini berkumpul di dalam acara haul Kiai Abdullah Yakin yang telah menghabiskan hidupnya di dalam berkhidmat kepada Allah dan agama. أنتم من جمعكم؟ Kalian di sini kumpul semuanya, siapa yang mengumpulkan ومن kalian? دعاكم وحرككم؟ Siapa yang menggerakkan kalian untuk datang ke sini? وجاء كثير منكم آخر الليل ليحضر. Bahkan banyak saya lihat dari tengah malam tadi sudah hadir. ماذا يرجو؟ Apa yang diinginkan? من أجل هذا الإمام؟ Tidak lain karena dengan tujuan imam ini. إيش فعل هذا؟ Apa ini artinya? حتى يجلبكم كلكم؟ Sehingga membuat kalian tertarik hadir ke sini خدم الله karena dia berkhidmat kepada Allah. وقد نادى الله الدنيا Dan Allah telah memanggil dunia. وقال يا دنيا من خدمك فاستخدميه. Wahai dunia, barang siapa berkhidmat kepada engkau, jadikan dia pembantu. اجعلي خادم عندك. Jadikan engkau dia babumu. ومن خدمنا فاخدميه. Dan barang siapa berkhidmat melayan kepadaku, kata Allah, jadilah engkau pelayannya. تخدم الله تخدمك الدنيا. Kalian berkhidmat kepada Allah, dunia akan menjadi pelayan kalian. تخدم الدنيا تعيش عمرك كله خادم للدنيا. Kalau kalian berkhidmat kepada dunia, maka akan habis umur kalian menjadi babunya dunia. ويوم القيامة دور للدنيا تعطيك أجرك بعدين. Dan hari kiamat carilah pahala dari dunia yang kalian berbuat. فليس عند الله أجر لمن عمل لغيره. Tidak ada pahala yang akan Allah berikan kalau tidak beramal karena selain Allah. فالحمد لله على هذا الخير. Karena itu kita bersyukur kepada Allah adanya kebaikan-kebaikan ini. جزا الله يا عبد الحليم على هذا الجمع المبارك من باب بر الوالدين أن يقيم هذه الحولية. Kita ucapkan beribu-ribu terima kasih kepada Kiai Abdul Halim atas apa yang telah beliau laksanakan. Ini bentuk baktinya seorang anak kepada orang tuanya. كثير من أمة النبي محمد إذا مات أبوه وأمه ينساهم. Banyak di antara umat ini kalau sudah orang tuanya wafat, mereka melupakan. حتى الدعاء ما عاد يدعو لهم. Bahkan doa saja tidak didoakan. نسي ما قاموا به. Mereka lupa atas perjuangan orang tuanya. بل والبعض ينساهم وعادهم إلا في الدنيا قبل أن ينتقلوا. Bahkan masih hidupnya saja di dunia, mereka orang tuanya sudah banyak dilupakan. أي عقوق هذا؟ Alangkah durhaka apa ini? وقد قال الحق سبحانه وتعالى في الحديث القدسي من أصبح مرضيا لوالديه مسخطا لي فأنا عنه راضي. Dan Allah Subhanahu wa taala telah menyebutkan di dalam hadis qudsi, barang siapa di pagi hari membuat ridha, membuat senang orang tuanya walaupun sedikit ibadahnya kepadaku, maka aku ikut ridha dan senang. ومن أصبح مرضيا لي مسخطا لوالديه فأنا عنه ساخط. Barang siapa di waktu pagi dia banyak ibadahnya kepadaku tetapi membuat duka, membuat luka hati orang tuanya, maka aku marah, ikut marah dengan marahnya orang tuanya. فريض الله في رضا الوالدين. Keridhaan Allah bergantung kepada keridhaan kedua orang tua. وكان رسول الله صلى الله عليه وسلم على رأس كل حول يخرج لزيارة شهداء أحد ويأخذ معه السيدة فاطمة الزهراء تزور عمها حمزة بن عبد المطلب. Dahulu Rasulullah sallallahu alaihi wasallam mengajak putrinya, anak-anaknya setiap tahun berziarah kepada syuhada Uhud. وما كان ينسى أصحابه في البقيع. Tidak melupakan juga para sahabatnya yang berada di pemakaman Baqi. كان كل يوم بعد الفجر يدخل يزورهم. Bahkan setiap hari selepas subuh Rasulullah berziarah. إلا هم سعيدوا لما يزورهم محمد. Mereka yang beruntung Ahlul Baqi karena diziarahi oleh Nabi Muhammad. هم محتاجين لزيارته. Mereka butuh Nabi untuk berziarah. لكنه صاحب وفاء صلى الله عليه وسلم. Dan Rasulullah memang orang yang menepati janjinya. ليلة النصف من شعبان قامت السيدة عائشة أبحث قالت عن رسول الله فلم أجده. Di malam nisfu Sya'ban, tengah malam Siti Aisyah mencari Rasulullah, dilihat tidak ada di kamar. قالت فظننت ذهب إلى بعض زوجاته. Maka kata Siti Aisyah, aku mengira Rasulullah ini pergi ke rumah salah satu istrinya yang lain. هذا تفكير النساء. Ini pemikirannya kaum wanita. خرجت تبحث عنه.
Siti Aisyah keluar mencari Rasulullah. في رواية أنها وجدته في المسجد ساجد Dalam riwayat ditemukan Rasulullah sedang sujud di masjid. وفي رواية أنه في البقيع عند أصحابه يزورهم Dalam riwayat yang lain dijumpai Rasulullah berada di pemakaman Baqi sedang ziarah. قال إنها ليلة النصف من شعبان Lalu dikatakan oleh Rasulullah ini malam nisfu Sya'ban. ما نسي أصحابه Tidak melupakan ولا sahabat-sahabatnya نسي أمه وأبوه. dan tidak melupakan ayah dan ibunya. جاء في رواية الإمام الطبراني أنه مر مع السيدة عائشة فاستوقفهم ثم ذهب فترة وهو يبكي ورجع وهو يضحك. Pernah diriwayatkan di dalam oleh Imam At-Tabarani, Rasulullah pernah berjalan bersama istrinya Sayyidah Aisyah. Tiba-tiba Rasulullah berhenti, disuruh berhenti oleh Rasulullah. Beliau pergi dalam keadaan susah, lalu kembali dalam keadaan senang dan tertawa. سألته ما الذي كان يبكيك ثم أفرحك؟ Ditanya oleh Sayyidah Aisyah, kenapa tadi engkau susah menangis dan kemudian kembali dalam keadaan senang tertawa? قال يا عائشة هذا قبر أمي آمنة. Lalu dikatakan oleh Rasulullah, wahai Aisyah, di situ makam ibuku Siti Aminah. وقد أحياها الله لي Sungguh Allah telah menghidupkan ibuku demi aku وآمنت بي dan beriman kepadaku. ورجع وهو فرحان. Kembali aku dalam keadaan bahagia. آمنة بنت وهب الزهرية التي حملت في أحشائها رسول الله. Sayyidah Aminah bintu Wahbin yang di dalam perutnya telah terbentuk jasad Rasulullah. والذي من أحشائها ومن جسمها تكون جسم رسول الله. Yang di dalam perut beliau terbentuklah jasad mulia Rasulullah. فيأتي الجاهل من يأتي يتطاول يقول أنها في النار. Banyak orang-orang yang bodoh dan lancang mengatakan Sayyidah Aminah di neraka. أو تخرج الطهارة من نجاسة؟ Apakah akan keluar yang suci daripada yang najis? ألم يقل ربي إنما المشركون نجس؟ Bukankah Allah mengatakan orang musyrikun itu najis? ولم يقل رسول الله تنقلت في أصلاب الطاهرين والطاهرة حامل الطاهرات؟ Bukankah Rasulullah telah pindah dari sulbi ke sulbi yang suci? أجمع العلماء على أن المكان الذي ضم أحشاؤه القبر الذي دفن فيه هو خير من الأرض ومن السماء ومن العرش ومن الكرسي بإجماع. نقل الإجماع العز بن عبد السلام كما ذكره الإمام النووي في المجموع. Ulama telah bersepakat saat ini tempat yang termulia yaitu adalah tanah yang diletakkan jasad mulia Rasulullah sallallahu alaihi wasallam. Astah beliau itu adalah lebih mulia daripada seluruh tempat di bumi ini, bahkan lebih mulia daripada arsy, lebih mulia daripada kursi, daripada langit dan daripada surga dan segalanya. إن كان هذا التراب الذي ضمه خير من العرش والكرسي فكيف بالبطن الذي تكون فيها؟ Kalau ini tanah saja yang diletakkan jasad mulia Rasulullah, bagaimana dengan perut yang di sana di Rasulullah sallallahu alaihi wasallam terbentuk? لكن أعداء محمد كثير. Tetapi musuh-musuhnya Nabi Muhammad memang banyak. في البداية منعوا الناس من زيارة آمنة بنت وهب. Pada awalnya mereka melarang kita berziarah kepada Sayyidah Aminah. وبعدين من كرههم للنبي قالوا هذا القبر لابد نحن ندمره لابد نكسره. Kemudian dari begitu bencinya mereka kepada Nabi Muhammad, mereka mengatakan ini kuburan harus dihancurkan dan dipindah. النبي Ibunya Nabi, قالوا نكسر قبرها. walaupun kita hancurkan kuburannya. وتعرف كيف كسروا القبر؟ Tahu kalian bagaimana mereka menghancurkan kubur? فجروه بالديناميت. Mereka letakkan bom di kuburan itu. عليهم من الله ما يستحقون. Dan mudah-mudahan mereka mendapatkan balasan dari Allah. خصيمهم رسول الله يوم القيامة. Yang akan memusuhi mereka Rasulullah di hari kiamat. أحمد الله على هذا المشرب الذي أنتم فيه. Karena itu syukurlah kalian berada di jalan yang mulia, berada di dalam acara seperti ini. أنتم على مشرب صافي. Kalian sedang berada di jalan yang suci. الله يحفظ لنا ولكم هذا الطريق. Semoga Allah lindungi dan jaga kita terus berada jalan mulia ini. يا رب تغشى من اجتمعنا في هذا المجلس بسببه. Ya Allah, liputilah rahmat yang menjadi penyebab kita berkumpul di saat ini. وأكرم الحاضرين أجمعين. Muliakan semua yang hadir ya Allah. ما تكرم به عبادك الصالحين. Sebagaimana kau muliakan hamba-hambamu يا yang الله saleh. ثبتنا على الحق فيما نقول. Ya Allah, tetapkan kami di dalam kebenaran. يا الله ثبتنا على الحق فيما نفعل. Ya Allah, tetapkan amalan kami di dalam ثبتنا على kebenaran. الحق فيما نعتقد. Tetapkan akidah kami di dalam يا kebenaran. الله اسلك بنا مسالك الرجال الذين سلكوا مسالك الحبيب الأعظم. Ya Allah, jadikan kami berjalan di belakangnya para aulia Allah. يا رب احشرنا في زمرتهم. Ya Allah, giring kami dalam kelompok يا رب mereka. أرنا وجوههم.
Ya Allah, perlihatkan Ya wajah Rab mereka. awridna mawaridahum. Ya Allah, berikan kepada kami apa yang kau Ya berikan Rab kepada wa in mereka. kunna la nastahiq dhalik illa annaka antal karim alladhi tu'ti. Ya Allah, kami memang tidak berhak, tapi Engkau Maha Pemurah dan Maha انظر Pemberi. إلينا Pandangilah kami, عافنا واعف عنا berikan kami afiat dan ampunan. وتولنا وارحمنا Lindungi kami. يا رب لا خلفت أحد منا عن ركب سيدنا محمد. Ya Allah, jangan ada seorang pun di antara kami yang hadir keluar tertinggal dari rombongannya Nabi Muhammad. حتى نرد عليه الحوض فنسقى من يده الشريفة. Ya Allah, jadikan kami akan datang di hari kiamat ke telaganya Nabi Muhammad dan minum dari tangannya Rasul. ما أحلاها من شربة. Alangkah lezatnya minuman itu. أحلى من ذلك أنها من يد سيدنا محمد. Dan lebih lezat lagi karena itu dari tangan mulia Rasulullah. أكرمنا يا ربي بمصافحته. Karuniakan kami bisa berjabatan tangan. أكرمنا يا ربي بتقبيل يده. Muliakan kami bisa mencium tangan Rasulullah. يا الله. Ya Allah. من أوائل الواردين على حوضه يا الله. Jadikan kami barisan pertama yang datang ke telaganya من Rasulullah. أوائل الداخلين خلفه يا الله. Jadikan kami berada barisan terdepan masuk في surga. أعلى فراديس الجنان. Di surga Firdaus yang tinggi. أكرم أعيننا بتمتعها بالنظر إلى وجهه ليلا ونهارا. Karuniakan dan muliakan mata kami untuk siang malam bisa Ya memandang Allah. wajah Rasul. Ya Allah. يا الله. Ya Allah. يا الله. Ya Allah. لا خلفت أحدا منا ولا من أهل بيوتنا. Jangan ada yang tertinggal seorang pun dari kami dan keluarga kami. انظر إلى أولادنا. Pandangilah anak-anak kami. ثبتهم على طريق أهلهم وأسلافهم. Tetapkan mereka berada di jalan para يا leluhurnya. الله. Ya Allah. احفظنا وإياهم من تقلبات الزمان. Lindungi kami dan mereka daripada fitnah zaman. يا الله. Ya Allah. مع سيدنا محمد نكون. Jadikan kami selalu bersama Sayyidina Muhammad. طلبناك يا الله. Kami mohon kepadamu ya Allah. ليس لنا مطلب Kami tidak punya permohonan إلا مرافقة النبي الأكرم kecuali ingin bersanding dengan Nabi yang mulia, الحبيب الأطيب. kekasih yang agung. قربنا منه يا الله. Dekatkan kami dengannya ya Allah. حببنا إلى قلبه يا الله. Jadikan kami dicintai di hatinya ya Allah. شفعه فينا يا الله. Jadikan Rasul memberi syafaat kepada kami ya Allah. Ya Allah. يا الله. Ya Allah. قلوبنا تدعوك Hati kami memohon kepadamu. وأيدينا ممتدة إليك Tangan kami angkat kepadamu. طامعة في عطائك Kami penuh harap kepadamu. راجية لقربك Mengharap dekat kepadamu. وأنت الكريم. Dan Engkau Maha Pemurah. حاشاك أن تردنا Tidak mungkin Kau akan tolak kami في هذه الساعة المباركة من يوم الجمعة. di waktu yang penuh berkah di hari Jumat. افتح لنا أبواب سمائك Buka kepada kami pintu langit-Mu. وقل عبادي قد قبلتكم فهلموا. Katakan kepada kami, wahai hamba-hambaku, aku terima kalian. يا الله. Ya Allah. اكتبنا في ديوان رسول الله. Tulis kami berada dalam kelompoknya Rasulullah. يا الله. Ya Allah. يا الله. Ya Allah. يا الله. Ya Allah. أنخيب وقد دعوناك. Tidak akan sia-sia kami telah memohon kepadamu. أنخيب وقد رجوناك. Kami telah berharap kepadamu. على بابك وقفنا. Di pintumu kami berdiri. لم نقف على باب غيرك. Kami tidak berdiri di pintu selainmu. ولم نطلب غيرك. Kita tidak minta kepada selainmu. وأنت الذي قلت ادعوني أستجب لكم. Dan Engkaulah yang mengatakan, mintalah kepadaku akan aku نحن kabulkan. ندعوك يا الله. Inilah kami sedang memohon kepadamu ya Allah. يا الله. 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 Ya Allah. قلوبنا أسعدها. Hati kami bahagiakan ya Allah. نظرة منك الآن يا الله. Pandangan darimu saat ini ya Allah. يا الله متعرضين. Ya Allah, kami berharap. يا الله متذللين. Kami merendah. يا الله منطرحين. Ya Allah, kami serahkan. فقراء يا الله. Ya Allah, sang fakir di hadapanmu. مساكين يا الله. Miskin ya Allah.
ضعفاء يا الله Sangat lemah kami ya Allah. لا نقوى على النار Kami tidak sanggup siksa neraka. ولا نقوى على العذاب Kami tidak sanggup siksamu. ولا نقوى على البعد Kita tidak sanggup jauh darimu. لا تضيعنا Ya Allah, jangan sia-siakan kami. لا تخيبنا Ya Allah, jangan sia-siakan kami. لمن تتركنا Kepada siapa kau akan serahkan kami? باب من نقرأ غيرك Pintu siapa kami akan ketok selain ومن pintumu? بيده الأمر سواك Siapakah yang memiliki kuasa يا selainmu? الله Ya Allah, على بابك di pintumu, اقبل الضعفاء hambamu yang lemah, فقراء hambamu yang fakir, فقراء يا الله hambamu yang fakir ya Allah, فقراء يا الله fakir ya Allah. نرجو قراك وضيافتك Kami mengharap pemberianmu, يا كريم wahai yang maha pemurah. أكرمنا والحاضرين Muliakan kami dan semua yang hadir. ننصرف ظافرين Kita pulang dari tempat ini, kita beruntung semuanya. وقد غفرت ذنوبنا Diampuni semua dosa-dosa kita, سترت عيوبنا ditutupi aib-aib kita. وقد كتبتنا في المرافقين لسيدنا رسول الله Dan kau catat kami menjadi orang-orang yang akan bersanding dengan Rasulullah. معه يا الله Bersamanya ya Allah. معه يا الله Bersamanya ya Allah. معه يا الله Bersamanya ya Allah. مع سيدنا محمد Bersama Sayyidina Muhammad. لا تخلفنا Jangan kau tinggalkan kami. هلكنا إن أبعدتنا عنه Kami akan celaka kalau kami jauh dari Rasulullah. فلا تهلكنا ببعدنا يا الله Jangan kau celakakan kami dengan jauh dari Rasulullah. وأكرمنا بالنظر إلى وجهه يا الله Karuniakan kami bisa memandang wajahnya ya Allah. يا رب جميع الحاضرين Ya Allah, semua yang hadir, يعودون هم من الفائزين insya Allah pulang dari tempat ini menjadi orang-orang yang bahagia. مكتوبين في الفائزين Tercatat menjadi orang-orang yang akan bahagia. إن لي في الله آمال طويلة Sungguhnya kita punya harapan yang besar kepada Allah. وظنون حسنة فيه جميلة Dan kita punya prasangka yang baik kepada ليس Allah. لي في نيل ما أرجو وسيلة غير طه المصطفى زين الوجود Dan kita tidak punya perantara untuk mengkabulkan itu semuanya selain Rasulullah. مع بداية هذا النهار Di awal daripada pagi hari ini, تمحى سيئاتنا كلها insya Allah semua kejelekan kita dihapus oleh Allah. وتبدأ صحيفة جديدة Dan akan muncul catatan yang baru. ادعوا ربكم خوفا وطمعا Mintalah kepada Allah. يا الله Ya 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 Allah. كما أشرقت شمس هذا اليوم فأشرق شمس المحبة لحبيبك في قلوبنا Sebagaimana kau terbitkan matahari pada pagi ini ya Allah, terbitkan kecintaan kepada Nabi Muhammad di hati-hati kami semuanya. حتى تثبت قلوبنا على محبتك ومحبة رسولك Sehingga kokoh hati kami di dalam mencintai engkau dan cinta kepada Rasulmu. فنلقاه وهو راضي عنا Sehingga kami berjumpa dengannya dalam keadaan ridha. وأنت راضي عنا Dan engkau ridha. وقد قبلت اليسير منا Dan engkau terima amal kami yang sedikit. يا من يقبل التوبة عن عباده ويعفو عن السيئات Wahai yang maha menerima taubat hambanya dan menghapuskan kesalahan. اغفر لنا بجودك يا كريم Ampuni dosa kami dengan اللهم kemurahan-Mu. هذا الدعاء ومنك الإجابة وهذا الجهد آمين. وعليك التكلان آمين. ولا حول ولا قوة إلا بك آمين. وقفنا ببابك لايذين وبأعتابك واقفين آمين. لما زل بالباب واقف فارحما آمين. ربي وقوفي آمين. وبوادي الفضل عاكف فأدم ربي عكوفي آمين. ولحسن الظن لازم فهو خلي آمين. وحليفي وأنيسي وجليسي طول ليلي ونهاري آمين. قد كفاني علم ربي من سؤالي واختياري آمين. إلهنا وسيدنا إلا ما قبلتنا وغفرت لنا آمين. ورحمتنا ونظرت إلينا وعافيتنا من جميع الأمراض آمين. الحسية والمعنوية آمين. القلبية والقالبية آمين. قل عبادي قوموا مغفورا لكم قد بدلت سيئاتكم حسنات اجعلنا من أهل علو المقامات آمين. ورفيع الدرجات آمين. تب علينا قبل الممات تب آمين. علينا قبل الممات آمين. تب علينا قبل الممات آمين. فلا تأتينا ساعة
الموافاة إلا آمين. وقد تبت علينا يا الله. توبة نصوحا آمين. زكنا بها قلبا وجسما وقالبا وروحا. آمين. يا الله وفقنا للتوبة قبل الانتقال، فلا آمين. نخرج من الدنيا إلا وصحائفنا بيضاء نقية آمين. لا يكتب فيها ذنب ولا آمين. ترقم فيها معصية. آمين. نشهدك أننا تبنا إليك. آمين. نستغفر الله العظيم من كل ذنب عظيم، تائبون إلى الله، آمين. آئبون إلى الله، آمين. راجعون إلى الله. آمين. اقبل توبتنا يا تواب، واغفر ذنوبنا يا غفار، آمين. واقبلنا يا من يقبل التوبة عن عباده ويعفو عن السيئات. آمين. اغفر لنا الزلات آمين. وعاملنا بما تحب أن تعامل أهل علو المقامات. آمين. واجعلنا والحاضرين أجمعين من خيار آمين. أمة سيدنا محمد. آمين. واحشرنا في زمرة سيدنا محمد. آمين. واجز اللهم خيرا من كان سببا في اجتماعنا هذا، ومن حضر آمين. ومن لم يحضر ومن يسمع ومن قلبه متعلق. اللهم آمين. أكرم الجميع بمرافقة الحبيب الشفيع. آمين. أكرم الجميع بمرافقة الحبيب الشفيع آمين. وآل بيته وأصحابه ومن في البقيع، واجعلنا أجمعين من أهل آمين. الفضل دائما أبدا. اقبلنا واقبل أحبابنا وأهل بيوتنا، وانظر إلينا وانظر إلينا وانظر إلينا بنظرة نسعد بها آمين. في الدنيا والأخرى، نرقى بها مراقي أهل المقامات الكبرى، آمين. نحوز بها مرافقة صاحب المعراج والإسراء، آمين. ننال بها الشفاعة في الدنيا وفي الأخرى. آمين. ننظر إلى وجه الحبيب الأعظم في آمين. كل وقت وحين أبدا. اللهم اجعلنا ممن قلت فيهم واعلموا أن فيكم رسول الله. آمين. اللهم اجعله في قلوبنا. آمين. وأعظم من ذلك أن تجعلنا نحن في قلبه. آمين. وأعظم من ذلك أن نكون في لبه. آمين. آمين اللهم آمين. آمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، آمين. وتب علينا إنك أنت التواب الرحيم. يا كريم. وصل اللهم على عبدك ورسولك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم، والحمد لله رب العالمين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. يعرف الحق لأهل الحق واسلك معهم في طريق التقى من حيث وراهم، فالسعادة منوطة كلها باكتفاهم، باخت من قد رآهم أو رأى من رآهم، أو تعلق بهم دايم ولازم فيناهم، فإنهم قوم ما حد في البرية كما هم، لا ترافق وتسحب في الخليقة سواهم، فإن مولاك وفار من هباته عطاهم، جاد وانعم عليهم بالرضا واجتباهم، يا لهم قوم يرضى ربنا من رضاهم، فاسع في
فيما سعوا واشرب مع القوم هم عل يحبوك ربك مثل ما قد حباهم حيثما كانوا احضر في مجالس صفاهم وقد يدعون أمك حين تسمع دعاهم والتمس من مددهم واستمد من نداهم فإن فيما سعوا خير الورى مقتداهم هو دعاهم إلى ربه وشيد بناهم باتباعه وحبه حقق الله رجاهم يا هناهم بحب المصطفى يا هناهم ربي بلغني آمالي بجاهه كما هم والصلاة على خير الورى مصطفاهم. نزولا عند طلب يا شيخ الحليم طلب الإجازة، فإن صحت لنا الإجازة فقد أجزناكم بجميع ما أجازنا به مشايخنا وبجميع أوراد ساداتنا على أبي علوي وكتبهم وكل ما أجازنا به مشايخنا من العلم والتعلم والتذكر والتذكير والنفع والانتفاع أجزناكم بذلك. قبلنا الإجازة. كلمة تلقين. قال رسول الله صلى الله عليه وسلم أفضل ما قلت أنا النبيون من قبلي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم اللهم احينا عليها يا حي وامتنا عليها يا مميت وابعثنا عليها يا باعث واجعلنا من أهلها ظاهر وباطنا آمين اللهم آمين على دين يكن صالحة جامعة شاملة آخر الدنيا الآخرة بسر الفاتحة إلى حضرة النبي سيدنا محمد صلى الله عليه وسلم. الفاتحة.